اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلوة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلي آلڪ واصحابڪ يا سيدي يا رحمت للعالمين خوب نام هي محمد جس پر نقطه ڀي رب ڪو گوارا نهين خوب نام هي محمد جس پر نقطه ڀي رب ڪو گوارا نهين ان ڪي محبت سي جو منهن ڦيري دونون جهانون ۾ اس ڪا گذارا نهين دامن مصطفيٰ ڪو ڇوڙ دي هم اتنا ڪمزور ايمان همارا نهين خود الله ني نبي سي ڪهه ديا جو تمهارا نهين وو همارا نهين. قابل احترام استاد صاحبان، معزز مهمانو، جماعت اهل اسلام ميلاد مصطفيٰ ۾ شرڪت ڪرڻ وارؤ، غلامان مصطفيٰ ۽ عاشقان رسول، السلام عليڪم. پيارا ساٿيو! هن مبارڪ ۽ بابرڪت محفل جي مناسبت سان منهنجي تقرير جو موضوع آهي ٻارهين ربيع الاول جي نور جي فضيلت. اما بعده سڀ تعريفون انهي خداء وندي، خدائي، ذوالجلال، ذات پاڪ، يڪته بي مثال، حي القيوم جي لاء آهن. جيڪو سچو معبود، عبادت جي لائق ۽ زنده هميشه رهڻ وارو آهي، کيس نه ڪا پنڪي ٿي اچي ۽ نه ئي ننڊ. جيڪو ڪجهه آسمانن ۽ زمين ۾ آهي، سو سندس ئي جو آهي. ڪير آهي جيڪو سندن اجازت کي سواء ڪنهن جي سفارش ڪري سگهي؟ ان جي بادشاهي جي ڪرسي آسمان ۽ زمين تي ڇانيل آهي ۽ هن جي لاء هن جي حفاظت ڪرڻ مشڪل نه آهي. الله وڏي مرتبي ۽ شان وارو آهي. لکين ڪروڙين درود و سلام هجن سيد الڪونين خاتم النبين حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي مٿان. جنهن جي ميلاد جهڙي نعمت عظميٰ جي صدقي الحمدلله هتي اچڻ نصيب ٿيو. پارس لڳي لوهه کي ته سچو سون ڪري، پارس لڳي لوهه کي ته سچو سون ڪري، تن جو پنڌ پري جي رکن حب حبيب جي. درود پاڪ پارس جي پٿرن کان هزارين ڀيرا وڌيڪ آهي، ڇو جو پارس لوهه کي سون بڻائيندو آهي ۽ درود پاڪ گنهگارن کي ولي الله بڻائيندو آهي. ساٿيو! درودن جا گلدستا روزانو آقا عليه الصلوة والسلام جي دربار ۾ پيش ڪندا رهو ۽ اڄ هن سال مان گنهگار اوهان سڀني سان گڏ آقا صلوة والسلام جي دربار ۾ نهايت عقيدت سان درود شريف پيش ڪندم جيڪو حضرت قلندر لال شهباز جي مزار کان مديني شريف وڃي پهچندو. سڀئي ذوق و شوق سان ڪا به زبان خاموش نه رهي بآواز بلند پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. وو عرش ڪا چراغ هي مين اس ڪي قدمون ڪي ڌول هون وو عرش ڪا چراغ هي مين اس ڪي قدمون ڪي ڌول هون اي زندگي گواه رهنا مين غلام رسول هون. ساٿيو! هر سال مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جو هي ميلاد ملهائيندي اسين سندن محبت جو اظهار ڪندي هن زبان سان نعره رسالت يا رسول الله مرحبا يا مصطفيٰ ۽ نعتن درودن جون صدائون آسمان تائين بلند ڪندا آهيون ۽ اڄ هن سال مان توهان سڀني کان ٿو پڇان ڇا هر سال ڏنل پيغام تي عمل ڪيو ٿا؟ ڇو ته ميلاد ملهائڻ جا ٻه قسم آهن، هڪ زباني ۽ هڪ جسماني. زبان سان ته اظهار هر سال ڪندا آهيون پر ڇا ان جسم سان ڪيو آهي؟ ڇا اسين پنج وقت نماز پڙهڻ جا پابند ٿيا آهيون؟ ڇا اسين پنهنجي زبان کي ناپاڪ گفتگو کان قابو ۾ رکيو آهي؟ ڇا اسين قرآن پڙهڻ جا پابند ٿيا آهيون؟ جڏهن قيامت ٿيندي ڏسندؤ اسان جون نافرمانيون. رسول پاڪ صلي الله عليه واٰله وسلم چوندو، يا رب ان قوم اتخذوا هذا القرآن اي منهنجا رب اها ئي منهنجي امت آهي جنهن قرآن کي ڇڏي ڏنو، منهنجي قرآن پڪاريو مسجدن ۾ اچو هنن مسجدن جون راهون ڇڏي ڏنيون. اهو ٻڌايو ته هي هيڏو مجمعو ڪٿان آيو آهي؟ هن جا قدم باقي پنج وقت نماز تي ڇو نه ٿا کڄن؟ ڇا هي اٺين ڏينهن الله جي ڌرتي تي رهندا آهن؟ ڇا هي اٺين ڏينهن الله جو رزق کائيندا آهن؟ ڇا هي اٺين ڏينهن الله جو پاڻي پيئندا آهن؟ ڇا هي اٺين ڏينهن ڏنل نور مان ڏسندا آهن؟ ڇا هي اٺين ڏينهن پنهنجي ڪنن سان ٻڌندا آهن؟ ڇا هي. پنهنجي جسم جي نعمتن مان فائدو وٺندا آهن. هن پٿر دل کي ڇا ٿي ويو آهي؟ ڇو دلن تائين دستڪ نه ٿي پهچي؟ توهان جي سينن ۾ دل نه آهي، پٿر آهي، پٿر. توهان ڪهڙا مسلمان آهيو؟ هي ڪهڙو اسلام آهي؟ هڪ ٿاڻيدار سڏي، هڪ ڊي سي سڏي ته پيرن ۾ جتي نه هوندي، ڀڄندؤ، پر جڏهن آسمانن جو بادشاهه ڏينهن ۾ پنج وقت سڏي، حي الفلاح، حي الفلاح، ته اٺين ڏينهن مسجدن ۾ اچي رهيا آهيو. رب فرمائي ٿو، اي منهنجا بندؤ! ڇو منهنجا باغي بڻجو ٿا؟ ڪهڙي ڪهڙي ڳالهه کي جهٽلائيندؤ؟ ڏسين نه ٿو ته رب المشرقين و رب المغربين، الله ٻنهي اوڀرن ۽ اولهن جو پالڻهار آهي. مرج البحرين يلتقيان، ڇا توکي خبر ناهي ته الله ٻن پاڻيء جي درياهن کي گڏي هلايو، هڪ ڪڙو ۽ هڪ مٺو، بس الله انهن جي وچ ۾ هڪ پردو لڳايو. پر جيڪڏهن پردو هٽائي ۽ ڪڙو مٺي ۾ هليو وڃي، پوء نه توهان کي زمين مان مٺو پاڻي ملندو نه آسمان مان. فبأي آلاء ربڪما تڪذبان. اڳيان ڏس الله، پٺيان ڏس الله، سامهون ڏس الله، بحر و بر جو مالڪ الله، زندن مردن جو مالڪ الله، جبلن جي چوٽين ۾ الله، سج جي شعاعن ۾ الله، آسمان جي بلندين ۾ الله، زمين جي خزانن ۾ الله. مهڪندڙ گلن ۾ الله، کير جي قطرن ۾ الله. اي منهنجا بندؤ! ڪائنات جي چپي چپي ۾ توکي ڏسڻ ايندم، پر اها اک کڻي اچ، جيڪي بي غيرت نه هجي، نه ته چپي چپي ۾ تنهنجي رب جا جلوا نظر ايندا. اهي ڪن کڻي اچ، جيڪي گانا نه ٻڌندا هجن، نه ته هوائن جي سرسراٽ ۾ ٻڌڻ ايندم. ساٿيو! الله تعاليٰ اسان کي اکيون ڏنيون، انهن ۾ نور رکيو، ڪهڙي سبب اسان کي نور حاصل ٿئي ٿو؟ 130 ملين ڪئميرائون ايتري ننڍي اک ۾ الله تعاليٰ فٽ ڪيون آهن، 1 لک ٽيليفون هڪ ڪن ۾ فٽ ڪيائين. اي منهنجا بندؤ! توکي اکيون ڏنيون، انهن ۾ نور رکيو، انهن تي پردو لڳايو، هاڻي انهن اکين سان اهو ڏس جيڪو مان الله ٿو چوان. اگر اهڙي صورت، اهڙي مورت، غير محرم جي شڪل، ڪنهن اجنبي عورت جي شڪل اچي وڃي، جنهن کي ڏسڻ سان مون توکي منع ڪيو آهي ته هي پردو ڪيرائي ڇڏندو ڪر. پر ڇا وجه آهي ته الله ان کي به نور ڏئي ٿو جيڪو ان تي عمل ڪري ٿو ۽ ان کي به نور ڏئي ٿو جيڪو ان تي عمل نه ٿو ڪري. فرمائي ٿو، مان غافل نه آهيان، مان غافل نه آهيان، ڏسان پيو. اي بندا ڏس جيڪو ڏسين ٿو، پر ياد رک تنهنجو ڏسڻ لکجي رهيو آهي، هڪ ڏينهن پڇندم. پنهنجي ڪنن سان ٻڌ جيڪو ٻڌين ٿو، پر ياد رک هڪ ڏينهن تنهنجي ڪنن کان پڇندم، هي ڇا ٻڌيو اٿئي؟ پنهنجي دل ۾ سوچ جيڪو سوچين ٿو، پر ياد رک هڪ ڏينهن تنهنجي دل جي ساري خيالن کي ڪڍي پڇندم، هي ڇا منصوبو بڻايو هئي؟ هي ڇا سوچيو هئي ته يا الله، يا الله تون هن کي پڪڙين ڇو نه ٿو؟ فرمايائون، هي حساب جي دنيا ناهي، هي عمل جي دنيا آهي. ان يوم الفصل ڪان ميقاتا. هڪ ڏينهن رکيو ويو آهي حساب جو جيڪو سڀني جي فيصلي جو ڏينهن هوندو. ساٿيو! انهن راهن کي ڇڏي ڏيو جنهن تي زندگي گذري، انهن راهن تي هلو جنهن تي حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم هليو. انهن رستن تي هلو جنهن تي اوهان جو ۽ منهنجو نبي صلّي اللّٰه عليه واٰله وسلّم هليو. الله کان پوء ڪنهن اسان تي احسان ڪيو آهي ته حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم ڪيو آهي. سڄي امت جو روئڻ گڏ ڪيو، منهنجي نبي جو روئڻ وڌي ويندو. سڀني جي هاء هاء گڏ ڪيو، منهنجي نبي جي هاء هاء وڌي ويندي. اسان جي نبي جو سينو غم سان ڀريل هو. اهڙي طرح روئندو، اهڙي طرح روئندو جو جبرائيل عليه السلام کي لاهڻو پوندو. ايڏو نه رو منهنجا پيارا حبيب، ايترو نه رو. هي روئڻ، هي تڙپڻ، پيٽ تي پٿر ٻڌڻ، جنهن کي جنت جي کاڌي جي پيشڪش آهي، جيڪو ٽي ڏينهن ڪجهه نه کائي هن تي ڇا گذرندو، جنهن کي خود الله تعاليٰ چئي رهيو آهي ته اي منهنجا پيارا حبيب! تون ها ته ڪر، تون ها ته ڪر، تنهنجي لاء جنت جا دسترخوان وڇايان. تون هڪ دفعا چئو ته سهي، احد جي جبلن کي تنهنجي لاء سونو بڻايان. تون هڪ دفعا اشارو ته ڪر، عرب جي جبلن کي سون، چاندي، زمرود ۽ ياقوت بڻائي تنهنجي قدمن تي قربان ۽ نثار ڪيان. تنهنجي آخرت ۾ ڪمي نه ايندي. رب کان پوء هو چوي ٿو، نه نه، مون کي بک ناهي، منهنجي امت کائي، مون کي جهوپڙي پسند آهي، منهنجي امت کي اجهو بخش. مان رکي سکي کائيندم، منهنجي امت کي بک نه ڏي. مسلمانو! زندگي جو هڪ ڏينهن به منهنجي نبي نه ڪيرايو. ڇا منهنجي نبي جي زندگي نه هئي؟ ان تي ڇو ٿو وار ڪرين؟ وار ڪرين ڇو ته مغرب جي تهذيب تي ڪر، انهي تي به وار ڪرين جيڪو پهرين ئي تنهنجي لاء قربان ٿيو پيو آهي. هڪ محبوبه پنهنجي عاشق کي چيو ته مان جو ڪليجو کڻي اچ ته توسان شادي ڪندم. اهو انسان مان کي ماري ڪليجو کڻي پئي آيو ته ٿڏو آيس ته مان آواز ٿي ڏي، شل خير هجي منهنجا ٻچا، شل خير هجي منهنجا ٻچا. منهنجو نبي ته ان مان کان به زياده پيار ڪرڻ وارو آهي، انهي جي سنتن تي توهان ڇريون هڻو. قيامت جي ڏينهن دوزخ چيخ هڻندي، سڀني جي زبان تي هڪ ئي لفظ هوندو، يا نفسي يا نفسي. ايتري تائين جو پيغمبرن جي به زبان تي هوندو، يا نفسي يا نفسي. حضرت آدم عليه السلام نفسي، حضرت نوح عليه السلام نفسي، حضرت عيسيٰ عليه السلام نفسي، يا الله منهنجي جان بخش، يا الله منهنجي جان، يا الله منهنجي جان. پوري ميدان محشر ۾ هڪ ئي هستي، اهو حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم. اهو نٿو چئي نفسي، اهو نٿو چئي نفسي، اهو جهولي ڦهلائي ويٺو آهي، يا الله منهنجي امت، يا الله منهنجي امت. ڪوئي آهي جيڪو حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي احسانات جو بدلو ڏي؟ الله ان کي پنهنجي طرف کان جزا ڏي؟ توهان ته ان جي روح کي زخمي ۽ بيقرار ڪري ڇڏيو آهي. اڄ توبه ڪيو، سچي دل سان توبه ڪيو ۽ حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي پاڪيزه، مبارڪ، حسين، ڪامل، اڪمل، اجمل ۽ انور زندگي کي پنهنجو بنائڻ جو ارادو ڪيو ۽ سڀئي هڪ زبان ٿي چئو، استغفر الله، استغفر الله، ربي من ڪل ذنب و اتوب اليه، يون تو تيري رحمت هي تيري غضب پي حاوي، يون تو تيري رحمت هي تيري غضب پي حاوي، پھر ڀي محشر ۾ خدايا ميري گناهون پر پرده رکنا، آمين يا رب العالمين. شڪريه.